السلام علیکم ویورز، امید کرنے سارے ٹھیک ہوسو۔ میں آصف علی، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل دنگلی نیوز۔ اج ویڈیو بڑی سوہنی ویڈیو تساں نی خدمت وچ گھنی تے آیا جی، کلر سیداں دنگلی روڈ، کارپٹ روڈ نا جڑا پروجیکٹ ہے اس نے حوالے نال پورا ایک تسلسل، پورا ایک سیزن شروع کیتا، جس نے ویڈیو تساں کی روز ایپیسوڈ نے حساب نال تساں کی دسنی ہونی، روز نی اپڈیٹ۔ کافی زیادہ لوگ لائک کرنے، پسند کرنے، کمنٹ کرنے، تے اج ویڈیو اس حوالے نال انٹرسٹنگ ہے کیونکہ اج نی ویڈیو چ تقریباً 1، 1.5 منٹ لائے، تساں ساریاں نے کمنٹ جڑے پورے ایک ہفتے چ کرنے رہے، انہاں ساریاں لوکاں نے کمنٹ شامل کرساں۔ تے پوری ویڈیو تکیا، اپنا ناں سننے نا انتظار کرو تے ویڈیو سکپ نہ کرے، پوری تکیا، لائک کرے، کیونکہ اس ویڈیو پر تساں 60 لائک یعنی کہ 60 لائک پورے کرنے، جس طرح پچھلی ویڈیو تساں ماشاءاللہ 50 لائک نا ٹارگٹ بالکل نیڑا لائی کھڑا، 42 لائک اس نے کمپلیٹ ہوئی گئے۔ انشاءاللہ، انشاءاللہ جلدی جلدی اس نے پر 50 لائک پورے کرو، تے نال ہی اس نے پر 60 لائک پورے کرو۔ لائک کیتیاں بغیر تساں چلے جانے ہو تو سبسکرائب کیتیاں بغیر نہ جایا کرو، کیونکہ کتنا کوئی پیسے لگنے تے ماڑے کولوں چاہیے اگر سبسکرائب کرنے نے بندہ تابعدار ہو۔ تے باقی روڈ نے حوالے نال تساں کی اگلی اپڈیٹ دیساں کہ اج کیا کم ہونا۔ کارپٹ تو ہے پئی، لہذا مشیناں بند ہیاں، کیوں بند ہیاں، اس نی ایک وجہ ہی ہے۔ پریشان ہونے نی کوئی ضرورت نہیں۔ باقی تساں کی دسنے آں کہ اج روڈ پر کیا کم ہونا، مشیناں تو بند ہیاں، لیکن باقی جڑی ہے، کچھ فلنگ وغیرہ کرنے پے، موٹا بجرا جڑا او بانے پے، تے او وی تساں کی دساں، تے کمنٹ شامل کرساں۔ میں جڑی اج ویڈیو ہی نا، کیونکہ بڑی خوشی ہونی جس کوئی یوٹیوبر کمنٹ چ ناں چائی کنے ہر بندہ تکنا، پھر او ویڈیو شیئر وی ہونی۔ می پتہ کہ او ویڈیو شیئر کرسو تساں کہ ساڑا ناں اس تکو جی، یوٹیوب نے ناں ساڑا کیندا۔ تے باقی جلیاں باقی ویڈیو وچ گلاں ہوسن، نال نال تساں کی روڈ دساں، نال نال تساں نے کمنٹ وی شامل کرساں، تے اس ویڈیو چ وی کمنٹ شامل کریا تساں، کیونکہ ایک ویڈیو تساں کی پتہ میں ہفتے بعد رکھنا ہونا، جس نے میں تساں نے صرف اور صرف کمنٹ شامل کرنا ہونا۔ تے چلے ہن کمنٹ ہی شامل کرنے آں، تے روڈ وی تساں کی دسنے آں کہ اج روڈ اپ کیا ہونا پیا۔ ہاں جی ناظرین، جیسا کہ تساں کی تھمب نیل پر وی پڑھی تے اندازہ ہوئی گیا ہوسی کہ روڈ نا کم اج وی بند ہے۔ اس نے وچ وی کچھ راز ہے جس وجہ تو کم سا بند، کیونکہ کافی زیادہ کلیننگ کرنے پے روڈ نی، اور میکی لگنا ہفتے لے دیہاڑا یا اتوار لے دیہاڑا کم شروع ہوئی سکنا، کیونکہ جمعہ یا کل، اج جمعرات نا دیہاڑا یا اج نہیں کم شروع ہویا، تے ظاہری گل کل چھٹی لا دیہاڑا۔ اج تک روڈا ہی پانی شانی لائے، بالکل لش کنڈیشن کیتی نے۔ موٹر سائیکل پر کافی ڈینجرس ہوئی سکنا سا، جس کہ میں تساں کی دسیا کہ ہفتہ یا اتوار نے دوبارہ کم شروع ہوئی جاسی انشاءاللہ، جس کہ لگنا سا مشینری اج وی بند سی۔ باقی میں تساں وعدہ کیتا سا جی تساں کی نال نال اپڈیٹ دینا رہساں۔ تے اس ویڈیو پر تساں 60 لائک یعنی کہ 60 لائک پورے کرنے، اس نا ٹارگٹ تساں کمپلیٹ کرنا۔ پچھلی ویڈیو پر 50 لائک یعنی 50 لائک نا میں تساں کی ٹارگٹ دیتا سا، جس نے پر اس ٹائم 42 لائک ہوئی چکے۔ تے اس ویڈیو کی لائک کرو اور چینل کی سبسکرائب کرو۔ اگر میں اگے تساں کی آخیا اگر تساں نے پیسے شیسے لگے، میں تساں کی پیسے چاہیے، تساں کوئی مسئلہ نہیں۔ تے سبسکرائب کیتے بغیر نہ جایا کرو۔ بہرحال جی تساں کافی زیادہ سبسکرائب وی کیتا۔ تے اج میں تساں نے کمنٹ شامل کرنے جائی رہیا، جنہاں جنہاں لوکاں پچھلے ایک ہفتے چ ماڑے چینل پر اوور آل کمنٹ کرنے نے کافی زیادہ تعداد جی، ہر ویڈیو پر انہاں نے کمنٹ ہونے سے۔ اور فرسٹ آف آل شیراز ایوب صاحب، انہاں نا تعلق ہے ڈڈیال آزاد کشمیر نال، اور انہاں کول میں ایک کویسچن پوچھیا سا، میں یو کے لے جڑے او لوگ کیاں جڑا زیادہ پسند کرنے، انہاں جواب دیتا کہ ڈڈیال نے لوگ جڑے یو کے چ رہنے، انہاں نا اس روڈ نال زیادہ واسطہ اپنا، جس نی وجہ تو او اے لوگ ویڈیو پسند کرنے، ٹھیک ہے۔ سیکنڈ نمبر پر آرزو فرام برمنگھم، ٹھیک ہے، انہاں نا کمنٹ ہر ویڈیو پر اچھنا، انہاں نی سسٹر ساڑی بہت پیاری کمنٹ کرنے ہو، اور بڑا شکریہ، بڑی مہربانی انہاں نی۔ اس تو بعد برطانیہ ٹی وی لے پائیے، ٹھیک ہے، انہاں ناں نہیں دسیا کدے، انہاں کی آخساں جی ناں دسو، بڑا اچھا جا سجیشن، بڑا اچھا جا کمنٹ انہاں نا ہونا۔ شیراز بھائی پنڈوڑا پٹھوار سیکرٹ انہاں نا چینل آ، او کمنٹ کیتا انہاں، ٹھیک ہے، شیراز بھائی پنڈوڑا، ٹھیک ہے، محمد عدنان سعودی عرب، انہاں نا تعلق کوٹے نال آ، لیکن سعودی عرب مکہ چ رہنے، اور انہاں کی آخساں مکے چ ساڑے واسطے ضرور دعا کرے، ساڑی کامیابی واسطے، اور باقی جڑے معاملات ہیں انہاں واسطے بھی اللہ تعالیٰ ساڑے واسطے آسانیاں پیدا کرے۔ تے باقی تساں کی اے آخنے سے جی کہ اپنے وطن نی کوئی بھی چیز، کوئی ویڈیو یا کوئی اور چیز جس طرح بھی تساں کی نظر اچھنی، تساں ضرور تکنے آں۔ بہت شکریہ، بہت مہربانی، لو یو بردر۔ اس تو بعد جی شعیب الیاس فرام UAE، ٹھیک ہے جی، thanks for update، VAIGSTU، اس طرح نا کچھ آئی ڈی نیم آ، ٹھیک ہے، انہاں کمنٹ کیتا، انہاں نا وی شکریہ، ناں نہیں دسیا نے۔ جامو 149، ٹھیک ہے، انہاں نا کمنٹ آیا۔ انصر گجر صاحب نا کمنٹ آیا، انہاں نا ایک چینل وی آ شاید راجدھانی، اس طرح نا کوئی ناں آیا انہاں نا۔ مسعود حسین نا کمنٹ آیا جی، اے وی یو کے تو ہے ماڑے خیال اچ۔ اس تو بعد استر علی، ٹھیک ہے، اس طرح نا منگلا ڈیم فشنگ پوائنٹ، انہاں ایک دفعہ بائیک پر اساں کی سیانی کندا سا، اس ایریا چ ایک دفعہ اے وی سفر کرنے پے سے، تو انہاں نا بہت شکریہ جی، تساں کی میں سمجھی گیا جس تساں کمنٹ کرنے ہونے ہو، تساں نا بہت شکریہ، انہاں نال سیاخ نال تعلق آ، ٹھیک ہے۔ نثار احمد صاحب نے کمنٹ کیتا، راجہ سنی صاحب نے کمنٹ کیتا، اور محمد فیصل صاحب تے یاسر محمود صاحب، انہاں نا بہت بہت شکریہ۔ اس طرح تساں اپنا پیار محبت دسنے رہیا کرو اساں کی۔ تے باقی جڑے معاملات ہے روڈ نے، اساں کی دساں کہ اس ٹائم جڑا روڈ ہے پر پانی شانی کافی زیادہ لائی تے بالکل کم لاش کنڈیشن کیتی نے۔ یقین منسو کہ موٹر سائیکل کافی ڈینجرس ہوئی سکنا، لیکن گڈیاں آلے واسطے ٹھیک ہے، کیونکہ دھوڑ شوڑ تے کونی ٹھالاں کوئی وی۔ تے کافی زیادہ زبردست کم ہوئی رہیا جی۔ روڈ جڑی بنتی او وی تساں کی اوور ویو اسنا وی کراساں، بڑا سوہنا نظارہ۔ اور اچھنے آلے دیہاڑیاں کیونکہ ماڑے کیمرہ مین تساں کی پتہ جس طرح او انجرڈ ہوئے وے، اور انہاں نی اس نی وجہ تو میں کم چھوڑیا وا، جڑا ڈرون کیمرے آلی جڑی ویڈیو او تساں کی میں وعدہ کیتا وا، لیکن او وعدہ پورا کرساں جیسے انہاں نی صحت تھوڑی ٹھیک ہونی۔ تے تساں دعا خصوص کرنی بالخصوص انہاں واسطے کہ او جلدی جلدی ٹھیک ہوئی جان۔ تے باقی معاملات پھر ویڈیو تساں کی ڈرون ویڈیو دساں اس پوری روڈا نا اوور آل ویو، ٹھیک ہے جی، کتنی سوہنی ہے۔ تے ڈرون تکنے چ جڑی ڈرون ویڈیو ہونی اس نے چ اور مزہ آتا۔ آ جائے تکی سکنے تساں کی پہلے میں شاٹ چیک کرائی چکیا ہوں کہ نمب، ٹھیک ہے، جنگل ہوٹلے کول گیا، نمب آلے نالا آ، ٹھیک ہے، اس نالے وچوں روڈ گزرنی اور اس نالے نی خاصیت ہے کہ اتھے ہاڑا جیٹھا چ وی جس طرح صحیح جون جولائی تپنا ہونا، اس لے وی اتھے سردی ہونی، یقین منسو کہ پانی آلا اک نالا ہے تو پانی جانا ہر ویلے۔ اتھے درخت کافی زیادہ ہے، اس نی وجہ اے ہوئی سکنی کہ اتھے ٹھنڈک ہونی۔ تے اس ٹائم تو بہت زیادہ سردی ہے۔ اتھے اے جڑا نا بلیڈ جڑا رولا یا جا اے لگا ہوا، اس کی جڑا فل اپ کرنا پیا، موٹا بجرا جڑا او سٹی دا ہے۔ ٹھیک ہے جی، اے کافی زیادہ انہاں نا ماڑے دا دھیان سا، پھر میں نے کہیا جی تساں اپنا کم کرو۔ ٹھیک ہے جی، تے باقی تساں چینل کی سبسکرائب کرنا، ویڈیو کی لائک کرنا، کمنٹ زیادہ سے زیادہ کریا کرو تاکہ پتہ لگا کرے کہ لوگ کتھوں تکنے تے کیا آخنے ہو تساں کہ ویڈیو چ اگر کوئی کمی شمی ہوئے تو او وی ضرور دسیا کرو کہ اے بھائی جان اس ویڈیو چ اے تساں تھوڑا جہا کم غلط کری گیو، ٹھیک ہے جی، او ضرور اس کی پوائنٹ آؤٹ کرنے کی کوشش کرساں اور اس غلطی کی کوشش کرساں دوبارہ نہ جڑا نا اپنی ویڈیو چ ہونے نی کوشش کرنے نی۔ اساں کوشش کری سکنے ہاں کہ کوئی وی غلطی نہ کراں، لیکن انسان غلطی نا پتلا ہے، ٹھیک ہے۔ تے باقی ہے بلڈوزر تساں سامنے لگا ہوا، ٹھیک ہے جی، یہ کم اپنے جاری و ساری رکھے ہوئے۔ تے کافی زیادہ لوگ یو کے چوں ویڈیو تکنے اور کافی زیادہ پسند کرنے۔ اساں کتھے تے یو کے آلے کتھے، بہرحال جی اللہ تعالیٰ ہر کسے کی اپنے کمے چ کامیاب کرے۔ تے اللہ تعالیٰ کسے نے طفیل، کسے نیک بندے نے طفیل اساں کی وی کامیابی عطا فرمان۔ ٹھیک ہے جی، باقی تکو اے گڈیاں دڑا دڑ جانیاں پیاں، انہاں کی کافی زیادہ پرابلم اس روڈ پر۔ ٹھیک ہے، ڈڈیال آلے جڑے پنڈی ٹوٹے جانے، او وی اپنی ٹائمے نے مطابق جانے پے۔ ٹھیک ہے جی، تے اے موٹا بجرا می سمجھ نہیں اچھنی کہ اک دفعہ بائی چکے، پھر خاکہ پر بائی رہے اور اس نے تو بعد اے کیوں دوبارہ موٹا بجرا بائی رہے؟ کیوں کہ اس نا ہوئی سکنا جڑا لیول آ روڈ نا، او کافی نیچے آ، کیونکہ نال نال سروے کرنے اور سروے نتیجے جتھوں پھر روڈ نی کمی پیشی ہونی، پھر لازمی اس کی اچا کرنی، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ تساں کی کل یا پرسوں، کل تو جمعہ، خیر پرسوں تساں کی روڈ اپر جڑی کارپٹ پینی انشاءاللہ ضرور دساں۔ انتظار اچ رہیا، چینل کی سبسکرائب کریا، ویڈیو کی لائک کریا اور زیادہ زیادہ شیئر کریا، کمنٹ لازمی کریا تے اور کمنٹ نال تساں اپنا ناں لکھیا کرو، جگہ نا ناں لکھیا کرو، ملک نا ناں لکھیا کرو کہ تساں تکنے کیڑی جگہ پے ہو، کیڑے ملک اچ تکنے پے ہو۔ ٹھیک ہے جی، اللہ تعالیٰ تساں کی ہسنا وسنا تے خوش رکھے جی۔ باقی جنہاں لوکاں، 15، 16 لوکاں نے میں کمنٹ شامل کیتے، اللہ تعالیٰ انہاں ساریاں کی خوش رکھے۔ تہہ دل تو انہاں نا شکریہ ادا کرنا، اتنا پیار محبت دینا، یقین منسو کہ دل گارڈن گارڈن ہوئی۔